السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی ویڈیو دسی رہیا نیو ٹاؤن چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، 27 مئی سن 2025۔ ناظرین، اس ٹائم تساں تکی رہے ہو جنازہ گاہ، جیہڑا گزشتہ کچھ سالاں تھوں اس نا کم جاری سی، افسوس نا مقام ہے ناظرین، اجے تک مکمل نہیں ہوئی سکیا۔ اے ناظرین، مین دروازہ اس نا، اس نی کندھ ٹٹی سی۔ گزشتہ جیہڑی اس تو پہلے ویڈیو بنائی سی، کچھ ماہ پہلے، اس نے ذکر کیتا سی کہ مین دروازہ لگنا چاہینا۔ ظاہر ہے ناظرین، سارے جانور جیہڑے جنازہ گاہ وچ لے جانے ساں، تے اے بہت بڑا نقصان کرنے ساں۔ اتھے ناظرین جنازہ گاہ سی جیہڑا، اتھے گوبر کرنے ساں۔ پلس ناظرین، میں نیو ٹاؤن چکسواری انتظامیہ گزارش کرنا، اتھے شجرکاری کری اوڑاں۔ حالانکہ ناظرین، شجرکاری انہیں کی چاہینا سی، جس ٹائم جنازہ گاہ نی بلڈنگ تیار کرنا شروع کیتی سی، اس ٹائم شجرکاری کری اوڑاں سے۔ اس ٹائم ناظرین درخت او لگے ہوئے ہن۔ اے ناظرین اک بوٹا لگا ہے، اے وی صحیح خاص جیا کوڑی بڑا ہویا، اسی چھاں وی نہیں ہون لگی۔ لیکن ناظرین تکی سکنے لوہے نا اپر لگا جیہڑا شیڈ، اے ناظرین جس ٹائم جنازہ اتھے پڑسا گرمی چ، ظاہر ہے گرمی نی وجہ تپش وی کرسی۔ افسوس نا مقام ہے ناظرین، اج تک کم اے کمپلیٹ نہیں ہوئی سکیا۔ اے ناظرین سائیڈاں نال تاراں لائیاں، ہن تکی سکنے ناظرین تساں، اتھوں ناظرین بکریاں وی بڑی جاساں اندر، اور جیہڑے آوارہ کتے ہونے او وی بڑی جاساں۔ افسوس نا مقام ہے ناظرین، اگر اتھے کندھ سائیڈاں چڑھی جانی لے 5، 5 فٹ، کم تو کم ناظرین جیلے بارش ہوئے اتھے چھٹا نہ جال اندر ہے۔ اے ناظرین عارضی کھلے نی صفاں بنائیاں، اتھے وی ٹائلاں لگیاں، اگے جے کے سو اٹاں تکسو، کچیاں اٹاں لائیاں سائیڈاں نال، تھوڑا سیمنٹ لائی اوڑساں، بس فیسلٹی پوری کری اوڑساں۔ اے ناظرین ماڑی سوچ دے مطابق 98 لکھ نا ٹھیکہ سی، 2 لکھ گھٹ سی، کروڑے وچوں تقریباً تھوڑا گھٹی وی سکنا، ودھی سکنا سی۔ اے ناظرین تکی سکنے ریتا خالی سکا پیا، اس نے اپر انہیں اٹاں رکھیاں سائیڈ نال ناظرین۔ اے تکی سکنے اگے جے کے تکسو اٹاں پھسیاں ناظرین کڈی رہیا، کیونکہ میں دسی رہیا عوام کی کہ واقعی اتھے خالی ریتا سی، سائیڈ نال اے سیمنٹ لاساں۔ تے اے ناظرین تک سائیڈ نال خالی سیمنٹ لگا، کوئی اپر کوئی تھلے نہیں بیا نا۔ افسوس نا مقام اے ناظرین، میں تکو اک آخری آرام گاہ جیہڑی ہونی ہے، انسان جسلے فوت ہونا، جنازہ پڑھنے آں، آخری آرام گاہ جیہڑی او قبرستان ہونا، اتھے ناظرین اے کم کیے جوڑیا۔ تے باقی ناظرین تکی تساں شیڈ، اے ناظرین ٹائل ہی تکو ساں، خالی سکی لگی ہوئی، سائیڈ نال سیمنٹ اے وی لگی گیا، اے وی کریک ہوئی گئی ہے، اجے استعمال وی نہیں ہوئی، بندے کھلتے نہیں اس نے اپر۔ افسوس نا مقام ہے ناظرین۔ میں وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب کی ریکویسٹ کرنا، خدارا اے جیہڑے فلاحی کم ہونے آں، اے کوئی فی سبیل اللہ نہیں ہونے کوئی، اے عوام نے ٹیکس نے نال جیہڑے کم ہوئی رہے آں، نیو ٹاؤن چکسواری انتظامیہ جے کرائی رہی، کوئی فری کم نہیں ہوئی رہیا۔ تے اے شیڈ ناظرین تکو کوئی پکھا شکھا نہیں لگا اتھے، حالانکہ پکھے لگنے چاہینے آں، اتنی گرمی کسے انسان کھلسی تے جنازہ پڑھنے ہونے آں۔ تے باقی ناظرین، مکی اے پتہ ہے کہ ماڑیاں گلاں کچھ بریاں لگیاں ہوساں، لیکن ماڑا جیہڑا مشن انشاءاللہ جاری ہے، حق سچ انشاءاللہ دسنے رہساں، لکھنے رہساں، دسنے رہساں۔ اے ناظرین نٹ قابلے ادھر لگے آں، اگے جے کے تک نٹ قابلے کوڑ لگے۔ باقی ناظرین، تساں سامنے کم سی، سٹارٹنگ تو جسلے دسی سی میں ویڈیو، جسلے کم شروع سی، کوئی پلر ادھر سی، کوئی ادھر سی۔ پھر ناظرین نا تھلے بھرائی کری کے، کنکریٹ بائی کے، کچا کری کے اپر ماربل لائی اوڑیا۔ تے ماربل ماشاءاللہ سوہنا لگا ہے۔ ماربل لگا یا ٹائل لگی ناظرین، صحیح ہوئی گیا کم او۔ اے ناظرین تک نٹ قابلے کوئی نہیں لگے سی۔ تے میں صرف اتنی گزارش کرنا، اتھا شجرکاری کری اوڑاں تاکہ جیہڑے بندے جنازہ تے پڑھنے اچھن، کم سے کم انہیں گرمی نہ لگے۔ اے ناظرین چلو بارش میں انتظام ہوئی گیا، چلو بارش ہوسی کہ جنازہ پڑھی سکنا سوکھا، لیکن ناظرین گرمی وچ اگر کوئی درخت نہ ہوسی، کوئی چھاں نہ ہوسی تے کسا نظام چلسی؟ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، اللہ تعالیٰ سب مرحومین کی جیہڑے اس قبرستان وچ جنت نصیب فرمائے۔ تے ڈاکٹر مشتاق صاحب آ جیہڑے ٹھیک رہنے، انہاں نی کاوش نال ناظرین اتھے جیہڑا کم جاری سی، انہاں نا شکر ادا کرنا۔ تے باقی نیو ٹاؤن چکسواری انتظامیہ شکر ادا کرنا، جنہاں پہلے تعاون کیتا سی۔ اے صورتحال ہے ناظرین۔ اللہ حافظ۔